ساݙی اتھاں ملاقات تھئی ہے ساݙے سرائیکی دا ماݨ شہزاد المعروف بیلا منڈا دے نال۔ ساکوں دلی خوشی تھئی ہے انہاں نال مل کے کہ ساݙے ایں وسیب دا ماݨ ہن، ساݙی سرائیکی وسوں دا ماݨ ہن۔ کجھ اکھیسو شہزاد بھائی؟ بالکل سائیں، بھائی ہوݨی ساݙے پیارے دوست ہن سائیں، انہاں دے چینل کوں سبسکرائب کرو، کمنٹ کرو، عزت دا بہت شکریہ۔ سائیں، اللہ پاک تہاکوں ٻہوں عزت ݙیوے، اللہ پاک اس توں مزید عزت ݙیوے سائیں۔ وسدے رسدے رہو بھرا۔ السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ امید کرنا ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اڄ اساں تھل دے ثقافتی میلے دے اتے آئے ودے سے، مانجھی آلا اٹھاں دا ثقافتی میلہ، ساݙے تھل دا ثقافتی رنگ۔ آؤ تہاکوں ݙکھیندے ہیں مکمل احوال ایں میلے دا۔ شکریہ سائیں۔ حاجی صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے حاجی صاحب، ٹھیک ہیوے؟ دعاواں چاہیدیاں جناب جی۔ کیویں ویندا پئے میلہ تہاݙا ماشاءاللہ سائیں؟ میلہ اللہ دی رحمت ہے، بہترین میلہ ویندا پئے۔ چلو ماشاءاللہ سر، میکوں اے ڳالھ سݨ کے اتنا خوشی تھئی ہے کہ حاجی صاحب ہݨ اتھاں کوئی روٹی the hotel نہیں لڳݨ ݙیندے۔ بالکل ایویں ڳالھ ہے۔ بھئی سارے مہمان میرے دیرے تے ونڄ کے روٹی کھاون۔ انشاءاللہ۔ اللہ بھاویں تہاݙیاں جھوکاں وسدیاں رہون اور اے ثقافتی پڑ میلے ایویں لڳدے رہون۔ اللہ پاک تہاکوں ݙینہہ دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ آمین۔ تے کتنی خوشی تھیندی ہے میلے تے سائیں؟ بہت بڑی خوشی تھیندی ہے۔ بہت خوشی تھیندی ہے سائیں۔ اللہ بھاویں وسدے رسدے رہو سائیں۔ حوالے سردار صاحب ٹھیک ہو؟ بالکل ٹھیک ہے۔ میلہ کیویں ویندا پئے؟ میلہ ٻہوں چنڳا ویندا پئے۔ چس آندی پئی ہے؟ چس آندی پئی ہے۔ اچھا، چلو۔ میلہ ٻہوں ٹھیک ہے۔ ایں ویلے کون اڳاں ودھا ہے؟ ہاں؟ ایں ویلے کون اڳاں؟ اشرف اڳاں ودھا ہے۔ اشرف اڳاں ودھا ہے؟ ہاں، تے زید۔ زید ہی اڳاں ودھا ہے؟ ہاں۔ الحمدللہ سائیں۔ توں ذرا ولاگ ݙیہدا رہنا ہے؟ تیکوں مزہ آندا ہے؟ اچھا چلو، ولا اڄ ݙیکھیں، ہݨ توں وچ ہوسیں۔ انتہائی محمد طارق ملاݨا سائیں نواں کوٹ توں، سائیں بابر صاحب ساݙے انتہائی مٹھے بھرا، سائیں ملک صاحب تہاݙا کیا تعارف ہے سائیں؟ حافظ مختیار صاحب جیندے تھیندا رہے تساں، ٻہوں مہربانی سائیں سردار صاحب، تہاݙا شکریہ۔ سردار مہر یار محمد تھند صاحب میلے کوں کریندا پئے انجوائے۔ اٹھ ݙیکھ۔ وعلیکم چاچا۔ وعلیکم السلام۔ تیݙا کیڑھا اٹھ بھڄدا پئے ایں دفعہ؟ اس توں پہلے ٹر ڳئے۔ کیا ناں ہے سی؟ ناں فخر پنجاب۔ فخر پنجاب۔ کیویں رہیا ہے؟ چنڳا۔ چنڳا؟ چنڳا ٻہوں۔ چلو اللہ کامیابی ݙیوی یار۔ بسم اللہ کرا جناب۔ سردار ملک شیر دل تھند صاحب۔ اس توں بعد ناگہانی میلہ۔ بسم اللہ کرا۔ اچھا، پہلا اٹھ کال ٹر ڳئے۔ چنڳا ٹرا ہے۔ اچھا۔ مٹھا بھرا ملک حسن چھینا تے اللہ پاک تیکوں کرے سرخرو۔ کیویں تیݙا اٹھ دی تیاری؟ اچھا، اللہ بھاویں پڑ مریندا پیا اڄ۔ اللہ کامیابی ݙیوی یار، اللہ کامیابی۔ ہاں تیݙا؟ میݙا حاجی اللہ بخش۔ تیݙا چوکھے اٹھ ہن؟ میݙا ہک اٹھ۔ چنڳا ٹرا ہے؟ چنڳا ٹرا۔ تے کیوں کوئی نمبر شمبر بݨسی یا کائنا؟ ہاں، نمبر بݨسی۔ نمبر بݨسی؟ ہاں۔ جی؟ نمبر بݨا۔ نمبر بݨا کے؟ اللہ کامیابیاں ݙیوے یار۔ اے شہزاد دے ابے نال تھئی اے ملاقات سائیں۔ اللہ بھاویں وسدے رسدے رہون، ساݙے نال وعدہ کیتا نے بھئی اساں تہاݙے کول ٹکر کھاوݨ آسوں نہر شاہ میلے تے۔ اگر نہ آسن تاں ساری وسیب سݨدے پئے۔ کیا حال فضل بھائی، ٹھیک ہی وے؟ اللہ دا کرم، دعا، ٹھیک ٹھاک۔ سائیں، کیویں لڳدا پئے میلہ ماشاءاللہ؟ جی، میلہ اللہ دا شکر ہے، رونق شونق بھی تہاݙے سامݨے ہے۔ اچھا۔ اللہ دا بڑا شکر ہے، ثقافتی میلہ ہے۔ جی ہاں۔ تے تساں بھی پراݨے آندے ہو تے جی ہاں۔ 2009 توں انشاءاللہ آن ورڈ چلدا پئے ماشاءاللہ۔ انشاءاللہ چلدا رہسی۔ چلو ماشاءاللہ سر۔ ݙیکھو تو لوگاں دے ذوق۔ سر، اساں تہاݙی خدمات کوں سراہندے ہیں کہ تساں ساݙی سرائیکی ثقافت واسطے اے میلہ لویندے وے، اے لوگ کٹھے کریندے وے، لوگاں کوں انٹرٹین کریندے وے۔ سائیں، اللہ بھاویں وسدے رسدے رہون۔ فضل بپی صاحب سائیں، تہاݙی مہربانی سائیں، شکریہ۔ کیا بات ہے جناب، ویری گڈ۔ واہ جی واہ، جی بھٹی جی، جی بھٹی جی، ملک مختار صاحب۔ ماشاءاللہ۔ جڑ ڳئے میلے تے سئیں، مارکا سارا۔ چساں پئی آندیاں سئیں۔ واہ مہر صاحب واہ۔ تیݙی محبت اساں میلے ودے ݙیہدے، مہر مسلم دین یار، سیریس نہ تھیا کر زیادہ۔